وقتك رسولك قصة يا بلا دعضي صحيح أحاديث صحيحة كتمت nin saxaabi oo la oran jiray Abu Dhar al-Ghifari radiyallahu anhu wuxuu ahaa nin carbeed qabiilo weyn oo la yaqaan Ghifaar la yiraahdo buu ka dhashay maalin baa isagoo la fadhiya saxaabadii qaar kamida iyo rag la fadhiya oo la sheekaysanayo sheekadu si halaasiya u socoto ay wada sheekaysanayaan ayaa meeshii waxa yimid oo soo dhaxgalay hadalkii Bilal ibn Rabah الحبشي فهذا الكيسو كلا دحغلي او كجوجيي او هذا سو دحغليي كلا جري بلالنا مخو اها ادون بو اها لخوريي markaasa shaydaanku dadka waa kullamaayeen way isku diraa waa balaayo markiiba xooga buu dhaqdhaqaajiyay ninkii Abi Dhar al-Ghifari aha saxaabigi warninkaagan carbeed oo hawsha waday sheekada waday ninkan ka soo dhaxgalay arinta xooga kala goyntii warka uu kala gooyay ayuu dhibsaday Abu Dhar markaasa hadal umba Ilaahay afkiisa ka keenay oo muxuu yiri tuqaati'uni yabna as-sawda umaaga ya marka war ma hadalkii aan waday baad iga jartay ninkii islaantii madoobayd ay dhashayo hooyadii ku ceebeynaya maarta islaantii madoobayd ninkay dhashay ma waxaad hadalkaad iga jaraysaa Bilal wuxuu yiri hadalkii Bilal waa dhibsaday marka والله لا أرفعنك إلى رسول الله صلى الله عليه وسلم إلهي بان قدرت هذا الكاد يقول تري وإن الرسول كإلهي أجي يا وركاس أنا شيء كذا دعوة ده وصدق بلال مركيبة نبي صلى الله عليه وسلم فلما أخبره مركو الرمي غضب رسول الله صلى الله عليه وسلم رسولك وعراضه وامتقع وجهه سنة ويسبدل النبي صلى الله عليه وسلم مركو عراضه وجهه سنة ويسبدل صلى الله عليه وسلم رسولك أدب وعرض أبو ذر مركو أركي بلال هذا الكي ويري دقاقينا نبينا أوتيك صلى الله عليه وسلم وكسو ضوء بحي سقينا يسوى بقية أي نبي أصوى قلب وحلا أبو ذر رسولك أصوى قلب صلى الله عليه وسلم فسلمت عليه والسلام السلام عليك يا رسول الله بلال نوات شوغا ماشي وركي ولا قارسي نبي فوالله ما علمت هل رد علي السلام أم لا من الغضب والله كلا قرن ما رسولكم إنه سلامتي إيقا قاضي إن كلا عرضوا عرسنا والتفت إليه صلى الله عليه وسلم رسولك سوى عنانيا فقال أعيرته بأمه ورنينك هو يدي بات كو عيبيسي عيب بات قدك هو يدي ميا ده شيء إنك امرؤ فيك جاهلية قف بات هاي أديو جاهلية دي كوكو جرتاتا كسمح محمدي إسوغفانك قبيلك جاهليدي aynu ka soo gudubnay ee diinta iyo khayrka Ilaahay nagaga mayray wixii baa wali kugu jira kugu baaqiya Abi Dhar markaas waa nin weyn markaa oo 40 dhaafay oo kontameeye ku sii socdaadaanu kaba weynayn kontankii Abu ninka la yiraahdo Abi Dhar rasuulku saa ku yiri radiyallahu ta'ala anhu hadalkii buu aad uga qoomooday ilma soo dhaaftay Abu Dhar waa ooyay يا رسول الله أعلى كبر سني هذا الكي رسولك كيري بآد دمقي ما أنيقو ما أنت دأديدو انت أتح نو وينو عرى كتالا ميا رسولك إلهي وشاهل لما وحيقا جيران ما أنت شاهل يدي إسوفانك قبائلك يقويسسك عربيت ميا ما أنت أنيقو عرى أو نو وينا وحيقا جيران أيو ليه وكمان عجيبة النبي صلوات الله وسلامه عليه وكيري قال نعم ها والنبي صلوات الله وسلامه عليه ويهداني وحاسي وحكم ذي كوكو جيرين إرأيقا كما تراهدين ولالك ما أنت سو أيان درماها أذيقو لحدن شرئة أما كوين لحدن كي أما أفرتن بكوين أو دين برتاي وحون دينتي كدكتاي أما مادقي وحكبرتاي إن قبيالة دي علوشة دي كوشرت سو عيب ما حرنتاس وقبيل كاقي وحيكون مركا إن دلائيين الله إن دلائده marka inda qabaan Allah inda qabta soo ceeb ma ninkii uu noqon lahaa indaha xagga diinta war ka jooga war diintu waxa ma ogolay ka jooga oran lahaa oo aqliga iyo diinta aysan lahaado maanta cirra kugu taalo qabrigiiba ku sii dhow in aad reerkii iyo qoyskii ama qabaa'ilkii oo xaq darro iyo baadil ku socda aad hogaanka u sii qabato oo adigu hormoodo u tahay waa ceeb aad u weyn weeyaan rasuulkuna hadalkaas ku yiri sallallahu alayhi wasallam Abu Dhar al-Ghifari
وبحي مركا خرج أبو ذر من عند رسول الله صلى الله عليه وسلم أبو ذر رسول كبح وقد ضاقت به الدنيا يسوى الدنيا دي كعر اليونتي انت هذا الكايس ويدينيين النبي صلى الله عليه وسلم يا أبو ذر بلال وايس كبح يسوي تبدأ وبحي بلال بكدب تجي فوضع أبو ذر رأسه على التراب بلال ميلو فدي انتو تجي بقولك شيف صدق أبي ذر ودبن كقولك يعيد بصاودي جاي وقال لا أرفع رأسي حتى تطأه بقدمك والله إن نعيد دبن كيجا كقادم إلى هذا هلك عكت إيجا صارت بيش هذا الكيان كوري أوجي إلى هذا عكت هلك إيجا صارت إن أنا مدح إيجا دولك كسو قادم مركاسا أنت الكريم ننك شرفت لقيمها بذنباته فبكى بلال وأوي رضي الله تعالى عنه ولذلك وصل نقطة وعارف سمارت وللكوت سحر سمارت بلال وأوي يا رنتي واحتضن أبا ذر فوق التراب أبي ذر من تقولك كسوك عيي أي اسكدوا وقال والله لا أطأك برجلي والله أن لقطة إذا كنوا سارين واقع عيرها لبان نقطة